السلام عليكم أعزائي الطلبة. اليوم إن شاء الله حنديرو تمرين تاع ان إكزامان هنا في سيركوي تريفازي. هاوليك ليكزو 2. Alors l'exo 2 عندنا Z1 égale à Z2 égale à 25 l'argument 30 degrés. عندنا Z3 égale à Z4 égale à Z5 égale à 75 l'argument 60 degrés. Alors on a l'énoncé, soit le circuit ci-contre. Premièrement, calculer les courants dans les différents conducteurs, calculer la puissance active totale, donner les indications des wattmètres quand ils sont, premièrement, A, installés sur les lignes 1 et 2, B, installés sur les lignes 1 et 3. Deuxième partie, si le neutre se coupe, recalculer les courants ainsi que la puissance totale. دوكا نبداو نحلو هذا التمرين. فوالا ها هو الرسم ديالي. دونك كتبت لي زامبيدونس. لاحظوا بلي لي طونسيون هادو عطاوهم لي هكذا 220 لارغومون 0 وعطاوني 220 لارغومون 240. واش معناتها 220 هنا 0 معناتها V1 N du c'est une tension simple. Même le fil 1, la phase 1, le neutre, عندي 220 et l'argument 0. وعندي V2N, V2N, la phase 2, le neutre, la phase 2, le neutre, عندي 220, هنا l'argument 240 degrés. وعندي هاد الشكل. Donc, la phase 1 هي نفسها هنا, la phase neutre تجي هنا, la phase 2 تجي هنا, la phase 3 تجي هنا. انا واش درت هاد الشكل هذا جبدتو غير شويه هكذا بوغ اكسبليكي شويه برك. لاحظوا هكذا كيف هو نفسه. ها هذا معناتها الان ولا ان كيف برك درت خيط من لهنا هذا مكان وهنا زدت درت خيط. دونك واش نلاحظوا بلي لي كورون 1 اي 1 هنا يجي هاد لو نو يتقسم يروح اون بارتي تروح لزد 1. هاي une partie تروح لزد 1 سميتو جي 1 يروح. دونك جي 1 هو من لا فاز 1 لو نوتر. وعندي هنا كورون يجي لهنا وعندي كورون يجي لهنا. هاوليك لو كورون يجي لهنا ولو كورون يجي لهنا. هادو هو باسكو عندي ان دوك يتقسم منا ومنا ومنا. لا فاز 2 لو كورون كي يلحق لهنا اي 2 يتقسم لهنا يروح لزد 2 يروح لزد 3 ويروح لزد 4. لا فاز 3 هنا لا فاز 3 هايلك هكذا تجي لهنا اي فوالا تروح ديريكتومون يجي لهاد لو نو هذا لا فاز 3 اي 3 يجي لهنا يتقسم فوالا هنا. الوغ الرسم تاعي هاوليك هكذا فوالا ها هو الرسم. دونك هذا سميتو جي 1 جي 1 اللي يجوز على لامبيدونس زد 1. سميتو جي 2 اللي يجوز على لامبيدونس زد 2. لامبيدونس زد 3 سميتو جي 1 2 جي 1 2 باسكو هذا زد 3 راهو بين لا فاز 1 et la phase 2. زد 4 راهو بين لا فاز 2 et la phase 3 دونك سميتو جي 2 3. و زد 5 عندي لا فاز 3 و لا فاز 1 دونك جي 3. دوك نبدا نحوسهم كامل باش نقدر نحوس اي 1 و اي 2 و اي 3 و اي ان. الوغ عندنا جي 1 واش يساوي؟ يساوي في 1 ان على زد 1. دونك جي 1 لاحظوا زد 1 لا طونسيون تاعها هي في 1 ان. هايليك في 1 ان هاي زد 1 هم لي بورن تاعها هو 1 ان. V1N هو 220 degrés l'argument تاعها 0. Z1 égale 25 l'argument تاعها 30. نحكمو ليفيكاس نقسموهم و لي زارغيومون هادي نطلعوها للفوق تولي 0 موان 30. هادي على هادي تبدلي 8.8 موان 30 فوالا. ونزيدو نكتبوها هادي ليكريتور كارتيزيان. J2
تاع Z2. دونك خلاص Z1 حسبنا له لو كورون تاعو. دونك نروحو نحوسو لو كورون تاع Z2 اللي سميناه J2. دونك J2 واش يساوي لا طونسيون au borne de Z2, au borne de la résistance ou l'impédance, au borne de cette impédance على l'impédance. دونك شكون هي لا طونسيون هنا؟ عندي 2N V2N. هاي لك V2N، هاي لك هذه V2N. دونك V2N واش تساوي؟ عطاو هذه 220 l'argument 240 و Z2 عطاوهولي هو 25 و l'argument 30. 220 على 25 وهذه لي زارغيومون هذه نطلعوها للفوق مادام قسمه جي une division دونك تطلع 240 divisé par 30 moins 30 وتعطيني 210. دونك هذه على هذه 8.8 وهذه 210 ونزيدو نكتبوها هكذا. دوكا نروحو لزد 3. وين راهي زد 3؟ هاي زد 3 لو كورون تاعها سميتو جي ان 2 et la tension تاعها هي V12 V1 2 هايليك. دونك J12 هي UN2 على Z3. دونك UN2 c'est une tension complexe. هذه c'est une tension simple parce que le neutre. هذه complexe. إذن هي 220 fois la racine de 3. ومن بعد أنا كتبت هنا 30 degrés. منين جبت هذا 30 degrés؟ على Z3 Z3 عطاوها لي 75 l'argument تاعها 30 درجة. دوكا je vais vous expliquer كيفاش جبت 30 درجة في ال UN2. ومن بعد هنا عندي U32 c'est des U23 c'est des tensions complexes هادوما. Donc puisque c'est un système équilibré donc c'est 220 fois la racine de 3 ونوريلكم كيفاش جبت هاد les arguments. نروحو لهذا الرسم. الوغ في هذا الرسم الوغ UN2 واش معناتها UN2؟ معناتها هي V1 موان V2. هاي V1 هاي V2 قلنا 240 يا اخي. هاي V1 V2 V3 متساويين هنا في العمدة متساويين في الطاولة متساويين في الطاولة لكن لي زارغيومون تاعهم هما اللي متغيرين. هذه 120 وهذه 240. Donc V2 240. Donc V1 moins V2. Donc V2 راهي منا moins V2 تجي منا. نديرو الجمع الشعاعي تاعها. دونك عندنا المحصلة هي اللي وسمها UN2. دونك عندي V1 moins V2 نرسمهم ندير توازي مع التوازي وهذه التوازي مع التوازي ونحصلوا على هذا الشعاع اللي هي محصلة جمع شعاعين. إذا عندي U1 moins U2. لاحظوا بلي 30 درجة. هاي 3 من لهنا 30 درجة لأن اون طونسيون كومبلكس تكون متزاحة على الأخرى ب 30 درجة. إذا كانت كيما نعرفوها احنا مثلا V1 منا V2 120 درجة و V3 240. هنا V1 moins V2 شوفوا V2 هنا moins V2 تجي لتحت. دونك هاي ليك V1 moins V2 في الجمع الشعاعي نرسمها هاي ليك جينا هنا ناقص 30. شوفوا لاحظوا بلي راهي من الجهة السالبة ناقص 30 بيسك V2 كانت عنده 240 إذا جاتني 30 درجة. دوكا نزيد نوري لكم كيفاش نصيبوا لي زارغيومون تانيك. U23 واش معناتها U23 V2 moins V3. ها راهي V2 هاي ليك V2 moins V3 هاي V3 moins V3 تجي لهنا. إذا الجمع الشعاعي تاعها راح يجي منا. لاحظوا الزاوية هاي ليك هي ناقص 90 درجة. من بعد باش كي نقول لكم ناقص 90 هاي لي كيفاش صبناها. دوكا U31 U31 هي V3 moins V1. alors V3 وين راهي هادي moins V1 هاي ليك لأن V1 يجي منا. دونك moins V1 يعاكسه في الاتجاه وله نفس الطاولة لكن يعاكسه في الاتجاه. دونك هاي هادوما جمع شعاعين. عندي هذه المحصلة هذه هي نشوفوا الزاوية تاعها دائما. هذا هو المحور الصفر. هنا المحور تاع البداية تاع الزوايا صفر.
دونك من لهنا اذا 150 درجه. هكذا باش نقولوا كيفاش جبنا 30 ناقص 90 و150. يعني شرحتها لكم من طريق الرسم. نعاودو نولو لهنا. فوالا راني شرحت لكم كيفاش جبت هذه 30. بيسك هي سي اون طونسيون كومبلكس اذا و اكيليبري اي كومبلكس. دونك نضربوها في جذر 3 هايليك، والارغيومون تاعها هو 30 درجه. دونك 220 في جذر 3 لا على 75، وهنا 60 كانت لتحت تطلع للفوق. مادام عندي قسمه 60 نطلعها للفوق تولي 30 ناقص 60 وتولي لي ناقص 30، وهذوما القسمه تاعهم هذا الحساب تاعهم 5.08 وتساوي هذه. دائما نكتبوها بهذه الكتابه. جي دو 3 هي خلاص درنا تاع زاد 3 دونك تاع زاد 4. تاع زاد 4 هو جي دو 3. جي دو 3 على في ولا او دو 3. عاودك او دو 3. دونك او دو 3 على زاد 4 تعطيني جي دو 3. الوغ جي دو 3 هي او دو 3 على زاد 4. او دو 3 دائما 220 في جذر 3 على خاطر سيستيم اكيليبري، لي طونسيون سون اكيليبري. ناقص 90 راني شرحتها لكم بالرسم. على زاد 4 مدوها لي 75 الزاويه 60. نحكموا هادوما نقسموهم نحسبوهم، والزوايا ناقص 90 هذه تطلع للفوق تولي ناقص 60 وتولي لي هذه على هذه 5.08 وهذه ناقص 90 ناقص 60 ناقص 150 وهيديك النتيجة. دوكا نروحو هاد لامبيدونس زد 5. زد 5 يمر عليها لو كورون 3 1 ولا طونسيون تاعها هي 3 او دو 3 1. دونك او دو 3 1 على زد 5 تعطيني جي دو 3 1. صح، جي 3 1 هي او دو 3 1 على 5 هايليك. الزاويه 150 وريت لكم كيفاش. زاد 5 عطاوها لي وهنا نقسمو تعطيني 5.08. 150 ناقص 60 تعطيني 90 ونكتبوها هكذا. صح. دوكا لو كان زعما عندي سيستيم ديزيكيليبري نقول هادي زايد هادي زايد هادي. دوكا باش نحوسو على اي ان. الوغ باش نحوسو على اي ان هناك يا اما نقولوا جي 1 زائد جي 1 2 زائد جي 3 نكتبوهم هكذا. هادوما نكتبوهم هكذايا عندنا باسكو عندي هنا لا لوا دي نو. واما انا حسبت هادي مع هادي حسبتها سميتها اي 1 دو تريونغل. لماذا؟ لاني نلاحظ بلي هذا المثلث سي ان سيستيم اكيليبري ان تريونغل. علاش؟ هادي تساوي هادي تساوي هادي، لي طونسيون متساويين ils sont équilibrés. دونك انا حسبت اي 1 دو تريونغل. دونك اي 1 دو تريونغل هو سي ان سيستيم اكيليبري. لو كان ما كاش اكيليبري نحسبو جي 1 وهادي وهادي. داكور صح. دوك نبداو نحسبو اي 1 دو تريونغل يساوي يا اخي مادام اكيليبري هو جذر 3 جي 1 2. اي 1 دو تريونغل هو جذر 3 جي 1 2. علاش؟ لو سيستيم إلي إكيليبري لأن لي زامبيدونس متساويين. وإما في الحالة العامة كما ما يكونوش إكيليبري نقولوا هي جي 1 2 ناقص جي 3 1. هي جي 1 2 ناقص جي 3 1 لأن هذا في نفس الاتجاه كما هو، أما هذا راهو متعاكس في الاتجاه، هذا وجه هكذا وهذا. دونك نقولوا هذا ناقص هذا. هذه في الحالة العامة نقولوها، والحالة العامة نقدروا نطبقوها في الحالة الخاصة كما حبينا. لكن أنا عطيت لكم اقتراحات. الاقتراح الأول هو في الحالة العامة هي جي 1 2 ناقص جي 3 1. الحالة الخاصة اللي رانا فيها دوكا هي جذر 3 جي 1 2. علاش؟ سي ان سيستيم اي 1 تريونغل نضربو جذر 3 في جي 1 2 ولا جي رانا على خاطر حالة خاصة سيستيم اكيليبري ويساوي جذر 3 في يو ان 2 على زد 3 وتساوي جذر 3 220 في جذر 3 على 75. هذه مقبلة درناها هايليك وراهي يو ان 2 يو ان 2 هايليك وراهي يو ان 2 هايليك هذه يو ان 2 هايليك. لاحظوها عاود كتبتها. نلاحظوا باللي زدت هنا
ناقص 30 درجة. لماذا؟ لأن ننتقل من اون طونسيون، هنا جي ان دو انتقلنا من اون طونسيون سامبل إلى اون طونسيون كومبوزي. إذن الزاوية نزيدو لها ناقص 30 درجة هنايا. هنا نزيدو ناقص 30 درجة ونتحصلوا على النتيجة 8.8. معناتها جذر 3 في جذر 3 تولي 3، هايليك 220 على 75، والزاوية بيسك هنا تولي صفر وهنا تطلع تولي ناقص 60 تولي 8. هذه 8.8 الزاوية ناقص 60 درجة ونكتبوها هكذا. ولا ما كاش عندك مثلا هنايا جي ان دو مباشرة وراهي مباشرة هي 5.08. في جي ان دو هذه هي هذيك جي ان دو هي 5.08 ناقص 30 درجة. بيسك ننتقل من اون طونسيون سامبل الى اون طونسيون كومبوزي نضربها في جذر 3 والارغيومون نزيد لها ناقص 30 وتولي ناقص 60، وهذه في جذر 3 تولي 8.8. انا نعطيكم بزاف حاجات، معناتها لو كان ما تكونش عندنا حاجه نمد لكم يعني عده حالات. الوغ اي دو دو تريونغل، وراهي اي دو دو تريونغل، وراهي رانا هنا هاي اي دو دو تريونغل، هذه هي جي دو 3 ناقص جي ان 2، هي جي دو 3 ناقص هذه جي ان 2، هذه الكرة صح. الوغ جي دو 3 ناقص جي ان 2 ولا ما كاس هي جذر 3 جي دو 3 لانها سيستيم اكيليبري. نحكم النتيجه تاع جي دو 3 هي جذر 3، هاي جذر 3 وراهي جي دو 3 وراهي هاي هنا 5.08 الزاويه ناقص 50 درجه، هاي 5.08 الزاويه ناقص 50 درجه ونقصوا لها 30 لان انتقلنا من الكورون سامبل الى الكورون كومبوزي وتولي لي 8.8 الزاويه ناقص 80 درجه وهي ناقص 8.8. هايديك دوكا نروحو نشوفو دلتا اي 3 دو تريونغل، هي نشوفوها في الحاله العامه. هايديك اي 3 دو تريونغل هي جي 3 1 ناقص جي دو 3. شوفوا هاي معاكسه، شوفوا هاي جايه هكذا وتروح هكذا، هذه شوفي جات تعاكس الاتجاه، اذا نقولوا لها ناقص. حنا كي كاين للوا دينو نقولوا هذه زايد هذه، لكن هذه اي معاكسه في الاتجاه، هي جي 3 1 زائد جي 3 2، وبيسك عندي هنا جي دو 3 دونك نقولوا ناقص جي دو 3. هاي ليك فوالا. الوغ وراهي جي 3 1 هذه هي او جذر 3 جي 3 1 بيسك رانا في الحاله كيفاش نقولوا رانا في الحاله سيستيم اكيليبري. دونك يا اما نقول جذر 3 في 5.08 الزاويه 90 ونزيدوا لها نقصوا لها هذيك الزاويه 30، او عندكم الحاله مباشره هي جي 3 1 ناقص جي دو 3. هذه جي 3 1 وراهي هاي لك جي 3 1 هاي لك هي 5.08 مباشره ناقص جي دو 3 وراهي جي دو 3 هاي لك ناقص 4.4 ناقص. كي يكونوا في الجمع نستعملوا هادو ما نستعملوش هادو. هاي لك نكتبوا ناقص هادي ومن بعد هادي بيسك ناقص مع ناقص تولي زائد لي غيال ما كاش، هادي لي هادي لي غيال تاعها صفر وليماجينير هو هذا زائد هذا. راني وريت لكم الحالات اللي نقدروا نستعملوها. هذه هي خلاص انا حوسنا اي دو تريونغل، دوك نحوسو اي 1 اي 2 اي 3. فوالا هاي ليك اي 1 اي 2 اي 3. الوغ اي 1 اي 2 اي 3. الوغ عندنا اي 1 وشن هو اي 1 دو تريونغل اللي حسبناه زائد جي 1 باسكو هذا اي 1 دو تريونغل وشنو هو هذا زائد هذا. نقدر نقولوا هذا زائد هذا زائد هذا يساوي اي 1 مباشره. عندي جبتهم كامل يا اخي جبتهم في الكارتيزيا، نقدر بيسك عندي كامل موجودين نقدر هذا زائد هذا زائد هذا ونخرج اي 1 من الاول. انا نعطيكم الحالات الممكنه، معناتها هذه صحيحه الاخرى صحيحه يعني كامل صحيح. الوغ اي 1 دو تريونغل هاي ليك حسبناها درنا هذه زائد هذه هي اي 1 دو تريونغل زيدوا لها هذه جي 1. دونك هذه جي 1 زائد هذه زائد هذه زائد هذه هي اي 1 دو تريونغل نزيدوا لها هذه. دونك اي 1 دو تريونغل هاي ليك
زائد جي 1 هاي هذا جي 1 ونصيبوها نديروا لي غيال مع لي غيال ليماجينير مع ليماجينير ومن بعد نحوسوها هكذا بكومبلكس. اي 2 هي اي 2 دو تريونغل زائد جي 2 هاي لك جي 2 اي 2 او لو كورون اي 2 هذا هو. الوغ عندي جي 2 زائد اي 2 دو تريونغل ولا نقولوا هي جي 2 زائد جي ان 2 زائد جي هذه معناتها هذه زائد هذه هو اي 2 دو تريونغل ونزيدوا له جي 2. اي 2 دو تريونغل صبناها ناقص 8.8 وجي 2 صبناها نحطوها هكذا. بيان سور حنا هنا ما نكتبوش بهذه الكتابه، نكتبوا بهذه الكتابه لان عندي جمع. اذا الغيال مع الغيال نحطوه وليماجينير راهو وحده هنايا نحطوه ودائما نكتبوها بهذه الكتابه. اي 3 هي مباشره هي اي 3 دو تريونغل باسكو ما عندناش هنا ما كاش هنا كاش اون امبيدونس دونك هي مباشره اي دو نوتر هي جي 1 زائد جي 2 عاو جي 1 يجي هكذا عاوليك وهذا جي 2 يتلاقاو هنا دونك اي دو نوتر هي جي 1 بلس جي 2 جي 1 عندي ديالها جي 2 عندي ديالها. الوغ كي نجمعهم هذه مع هذه راحت بقات هذه ناقص جي 8.8 وهي ناقص 90 درجه. هادو هما لي كورون انا كالكوليناهم في لي ديفيرونت فاز. دوكا ننتقلوا الى السؤال الثاني اللي قلنا كالكول دو بيسونس اكتيف توتال اكتيف توتال. الوغ واش هي لا بيسونس اكتيف؟ هي لا طونسيون فوا لو كورون فوا كوسينوس تاع هذاك الزاد بي 1. الوغ نبداو بي 1 واش عندي بي 1 الوغ زاد 1 شكون هي لا طونسيون تاعو؟ هي في 1 ان هايليك زاد 1 هايليك شكون هي لا طونسيون تاعو؟ هي في 1 ان. شكون هو لو كورون تاعو؟ هو جي 1. الوغ في 1 ان فوا جي 1 فوا كوسينوس في تاع زاد 1 في تاع زاد 1 باسكو حنا رانا نحسبوا لا بيسونس اكتيف تاع زاد 1. دونك في 1 ان 220 جي 1 سي افيكاس هذا هو افيكاس في 1 ان افيكاس دونك 220 جي 1 هي 8.8 وكوسينوس في تاع زاد 1 هو 30 درجه. خير كوسينوس في زاد 1 يقولوا لنا زاد 1 هي قالوا لنا 25 الزاويه 30 اذا الكوس تاعها هو كوس في تاع زاد 1 الفي تاع زاد 1 هو 30 درجه اذا كوس 30 درجه وتعطيني بعد ما نحسب 1676.63 واط. نروحو دوكا البي 2. البي 2 هي تاع هاد لامبيدونس زاد 2. شكون لا طونسيون تاعها؟ هي في 2 ان. شكون لو كورون تاعها؟ هو جي 2. شكون هو في تاعو؟ هي تاع زد 2. اذا نقولوا بي 2 هي لا طونسيون في 2 لا طونسيون او بورن تاع زد 2 لو كورون جي 2 والكوس في زد 2. دونك في 2 هي 220 جي 2 8.8 في هذه في تاعها هي 30. دونك زد 2 واش عطاونا في المعطيات؟ زد 2 ايكالا زد 1 هي 25 الزاويه 30. اذا دونك واسمها الزاويه تاعنا هي 30 درجه اذا كوس دو 30 دوغري. نصيبوا نفس النتيجه باش نكون محدود هنا كيف نفس الكتابه دونك نفس النتيجه. دوكا نروحوا زد 3 زد 4 et زد 5 ils sont équilibrés مباشره. دونك نحوسوا لا بيسونس اكتيف تاع ان سيستيم équilibré en triangle. دونك هادو لا بيسونس اكتيف هي نقدر نقول زد 3 و زد 4 و زد 5 نقدر. الوغ نوري لكم نقدروا نقولوها. الوغ نقولوا بي تاع تريونغل هي الوغ زد 3 عندي لا طونسيون تاعها واش هي؟ يو ان 2 في جي ان 2 لو كورون جي ان 2 والكوسينوس الفي تاع زد 3. نروحو تاع زد 4 هي يو تاع 2 3 لو كورون جي 2 3 كوسينوس في تاع زد 4. ومن بعد نقولو يو 2 3 1 في جي 3 1 الكوسينوس في معناتها الزاويه تاع زد 5. هاي ليك الكتابه هذه في الكتابه العامه معناتها ما راهوش ايكيليبري. هذه بي دو تريونغل لا بيسونس اكتيف تاع لو تريونغل هي زد 3 لا طونسيون تاعها كانت يو ان 2 جي ان 2 زد 4
لا طونسيون تاعها U2 3 J2 Z5 لا طونسيون تاعها كانت U3 1 و J3 1. هذه في الحالة العامة. أنا هادو كامل متساويين. الزوايا عندي U كامل 220 في جذر 3 J كامل متساويين هادي مع هادي باسكو سي ان سيستيم اكيليبري. الزاوية كامل هنا 60 درجة 60 درجة 60 درجة. نقدر نقول راني كي اللي راني نقول 3 خطرات هادو معناتها هادي تساوي هادي تساوي هادي ولا ما كاش نقول 3 خطرات هادي أو 3 خطرات UN2 فوا JN2 فوا كوسينوس Z3 ولا ما كاش نقول هي جذر 3 U I كوس في زد. غير تكتب بكتابتين دونك ولا ما كاش نقول هي هذه جذر 3 U. شكون هو U؟ هي 220 في جذر 3 U كومبلكس هي لا طونسيون سامبل في جذر 3 I. شحال صبنا I لو كورون I؟ صبنا لو كورون I هو 8.8 دونك لو كورون اللي يجوز عليهم هو 8.8. لاحظوا I دو دلتا مثلا هاك لو كورون تاع دلتا هو 8.8. لاحظوا 8.8 الوغ 8.8 وكوسينوس 60 كاع عندهم كوسينوس لان قالنا زد 3 يساوي زد 4 يساوي زد 5 يساوي 75 الزاويه 60. اذا الزاويه تاع زد 3 و 4 و 5 هي 60 درجه. صبت هذا هو بي تاع التريونغل هو 2904 واط. اذا بي توتال لا بويسونس اكتيف توتال هي بي 1 زائد بي 2 زائد بي دو تريونغل وهاي ليك واش صبناها دونك 6257,26 واط. هذه تاع لا بويسونس اكتيف توتال. دوكا قالنا لي زانديكاسيون دو وات متر. صح لي زانديكاسيون دو وات متر نرسمو. قال لك اعطوني دوني لي زانديكاسيون دي وات متر انستالي سور لا لين 1 et 2. هاي عندنا هاني عاود رسمت هذاك الرسم. هاني درت وات متر في لا لين 1 ودرت الوات متر في لا لين 2 دونك ندير خط في لا لين 3 يشتركوا في لا لين 3 هكذا. نبدا نكتب W1 واش يساوي U1 3 لا طونسيون راهي بين 1 و 3 U1 3 لا طونسيون راهي بين 1 لا لين 1 و لا لين 3 فوا I1 efficace fois le courant. شكون لو كورون اللي راهو يجوز؟ سي لو كورون I1 فوا لو كوسينوس U1 3 I1. الزاوية بين U1 3 و I1. U1 3 هي 220 في جذر 3. لو كورون I1 يا أخي صبناه من قبيله خلاص هو لو كورون I1 اللي صبناه هو 17 I1 efficace. دونك تبقى لي كوسينوس كيفاش جبت هذه 15 نشرحها لكم. داكور W2 واش يساوي W2 هو U دو 3 هاي ديك 2 مع 3 لو كورون. شكون هو لو كورون؟ سي I2 efficace. ها يجوز عليها ها I2 لو كورون I2 كي باس هنا كوسينوس U دو 3 I2 الزاوية كوسينوس الزاوية بين U دو 3 و I2. U دو 3 220 لا racine de 3 عندنا سيستيم équilibré. لو كورون صبناه هو 17 هو لو كورون I2 صبناه من قبيله. هاوليك I1 17 و I2 هاوليك 17. Donc U2 3 220 fois la racine de 3 I2 17 كوسينوس ناقص 75. جو في vous expliquer كيفاش صبنا ناقص 75. لما صبناهم هاهم ليك لي زانديكاسيون حسبناهم. W1 درنا لي كالكول صبنا هذا و W2 ما نكتبوش واط. هذه سي اون انديكاسيون
وات متر سي ني با وات. صح. قالوا لنا في الحالة الثانية انستالي سور لي لين 1 et 3. هاي لك ها الوات متر في لا لين 1 وهاو الوات متر في لا لين 3. أنا دبليو 3 ها أنا 3. الوغ هاي لك هايدي 1 هاي 3. صح. النقطة المشتركة بيناتهم هي 2. الوغ الأول نقول دبليو 1 هي لا طونسيون إفيكاس U 1 2. عندي خط في الان هاي لك 2 هاي لا طونسيون. هاي لك لو كورون اي 1 يجوز عليه هاو لك يجوز عليه لو كورون اي 1 والزاويه هي U 1 2 اي 1. U 1 2 220 في جوده 3 اي 1 17 كوسينوس 75. نوري لكم كيش جبنا هذه 75. دبليو 2 دبليو 3 هنا خطا دبليو 3 هاي هنا اسمها دبليو 3. دونك دبليو 3 هي دبليو 3 U 3 2. دبليو هي U 3 2. لو كورون اللي يجوز عليها هو اي 3. هاي لو كورون اللي يجوز عليها هو اي 3 اللي يجوز على هاد الوات متر. كوسينوس U 3 2 اي 3. الوغ U 3 2 هي 220 في جوده 3 اي 3 8.8 صبناها من قبيله وكوسينوس 30. دوك نوري لكم كيفاش خرجنا 30 درجه وهام لك الحسابات اللي مدونا. دوكا نبداو نحسبوا نجبدوا الزوايا. الزاويه الاولى هي U 1 3 اي 1. هذه كيفاش جبدنا نجبدوا هذه الزاويه هذه نجبدوا هذه الزاويه ونجبدوا هذه الزاويه كيفاش جبدناها. الوغ الاولى هي U 1 3 اي 1. هاي نجيو لهنا صح. هاي لك في 1 في 2 هاي لك في 3. ومن بعد واش قلنا في 1 ناقص في U 1 2 هي في 1 ناقص في 2. جي اكسبليكي من قبيله. في 1 ناقص في 2 هي U 1 2. هاي لك الزاويه تاعها 30 درجه هنا. واش قلنا دونك انا عندي U 1 3 وين راهي U 1 3 هي هذه. دونك هي في 1 موان في 3. هاي في 3 موان في 3 يجي لهنا. هاي لك هذه في 3 وهاي لك موان في 3. هاي لك في 1 موان في 3. هذه هي. الوغ في 1 في 1 3 هي سي في 1 موان في 3. هاي لك هذه شحال الزاويه تاعها ناقص 30. لاحظوا بين في 1 و في 1 3 عندي ناقص 30. نكتبها ناقص 30 درجه ناقص اي 1. اي 1 هي الزاويه تاعها ناقص 45 درجه. اذا ناقص 45 درجه. اذا الزاويه تاع هذه ناقص 30 ناقص الزاويه تاع هذه. اذا الزاويه تاع هذه هي ناقص 30 ناقص الزاويه تاع هذه. دونك هذه شحال اي 1 هي ناقص 45 وهاي لك اللي صبتها 15. 45 ناقص 30 تولي لي 15. دوكا نروحو U 2 3 اي 2. الزاويه U 2 3 اي 2 وين راهي U 2 3 هاي U 2 3 هي U 2 3 U 2 3 هي في 2 ناقص في 3. في 2 ناقص في 3. هايك في 2 هاي لك في 3 ناقص في 3 وهاي لك الزاويه تاعي شحال ناقص 90 درجه. نكتبها هاي ناقص 90 درجه. اي 2 شحال عندي اي 2 ناقص 15. هاي ناقص 15. اذا هي الزاويه هذه ناقص 90 نقصوا لها هذه الزاويه تاع اي 2 ونتحصلوا على ناقص 75. نروحوا ل U 3 2. وين راهي U 3 2 هاي U 3 2 هي في 3 ناقص في 2. هاي في 3 هاي في 2 ناقص في 2 يجي منا وتجيني هنا. شحال الزاويه تاع في 3 2 هاي في 3 2 هي 90 درجه. نكتبها هاي 90 درجه ناقص اي 3. شحال الزاويه تاع اي 3 هي 60. هاي ليك 60. 90 ناقص 60 تعطيني 30. هاي كيفاش صرت 30. نروحوا للاخرانيه U 1 2 اي 1. الزاويه تاع U 1 2 اي 1. الوغ U 1 2 شكون هو U 1 2 هاوليك 30 درجه حسبنا درناه بينها 30 ناقص اي 1. شحال اي 1 ناقص 45. هايليك ناقص 45 ناقص مع الناقص تولي زائد وتولي 75 درجه. وهكذا
راني وضحت لكم كيفاش نصيبوا الزوايا اللي مقبله قلت لكم دوك نفهم لكم. انا درنا بالراس.